Салом алейкум ва раҳмат тамошобинон ва подписчикони канали Автореклама. Дӯстони ман, ҳама каса хуш омадед ба канали мо Автореклама. Дар навори имрӯзаи мо 10 мошини фурӯшӣ аз тамоми шаҳру ноҳияҳои кишвар, мошинҳои хуб, нархҳои аҷоиб. Нархи имрӯзи мо сал мешавад аз 10,000 сомонӣ. Навори ма дӯстон тамошо кунен, подписат алайку фаромӯши насозен. Ва касоне ки хона, замин ва квартираҳои фурӯшӣ доранд ва мехоҳанд ки ҳарчи зудтар ба фурӯш гузоранд, пас марҳамат рақамҳои мо дар рӯи экрани шумо мебирояд. Фақат дар имо ватсап метавонед ки равон кунед ва мо иншоаллоҳ дар навори оянда пешкаши хайрдиро менамоем. رحمت برای لایک ها و برای پدلیس کردن دیده ها سر بلند باشین. فکر کنید حتما در کومنتر را نویسونین و ما شد انشاءالله نواری امروز سر میکنیم. رفتیم دوستانی من. پیش از نوار سر کردن دتا اعلام داریم، همه اعلام میکنیم، بعدا نوار سر میکنیم. یک تا سراشن نمر فروشی اولا اعلانی ما، یک تا نمر فروشی اگه 4555NN01 номеро дар возуха дӯстон, номеро номери хидмай дар касоне ки дар кораи марҳамат мошина фурӯхтагием, номерош дар фурӯша. Касоне ки дар кораи марҳамат занг бизанен, иншоалло ки як муомилаи хуб карда метием. Нархи номера гуфтестам 1000 сомонӣ, бо иншоалло ки муомила насб карда мешава. марҳамат акрам ки дар кораи рақамҳои ма дар рӯи экран ҳастай, ҳатман занг бизанен, иншоалло ки муомила карда метием номерро. дӯстони ман, якта эълон аз баҳри аллоҳ кардаистем ки дар балнисаи қараболо дар стоянкаш як қалавур ахраник ҳамин номера ёфтагӣ оварагӣ дар дасти як акак додагия ки ҳамин рақамоя дар ҳисобиш баргардон. номери 965DD07 як париш ғалтидагияй ва ҳамин одам агар айни ҳол ма тамошо кардаиста бошад, марҳамат аз баҳнисаи қараболо дар аптека мондагияй дар рақамои ма занг биза. ман хидам бурда қатъан одам шинос мекунам, номерата бепул мегирам метам. худованд ҳама шумо нигаҳбон боша. аҳ муҳтоҷи номардон нашавед. мошини якии мо Opel Astra F дар кузуфи каравана ки соли барошаш 1996 ай, объеи моториш 1.6 ай, сузишвориш бензин газ, табелдач механикай. соҳиб мошин дамҷа гуфтааст мошинам 8 моҳ ҳуҷҷат ва тонировка дора, задаги пӯстдагӣ умуман надора, люк дора. хулоса мошин ча фақат мешинӣ, ҳай мекунӣ, ягон кориш намекунӣ. ва мошин қарор дора дар Калхозобод, нарха 28,000 сомон гуфтеса ки боб мизагирем 164,705 рубл мешавад, бо савдо карда мешавад. рақамҳо барои маълумот дар рӯи экрани мо у шумо ҳаст. усони азиз, ҳатман аз номи канали мо гап занен, иншоаллоҳ ки арзон карда метиҳам мошиншона. мошини дии мо Opel Astra F дар кузуфи седана ки соли барошаш 1993 ай, объеи моториш 1.6 ай, сузишвориш танҳо газай, кабелдач механикай. соҳиб мошин дамҷа гуфтааст мошинам 11 моҳ ҳуҷҷат дора, задаги пӯстдагӣ, кандагӣ, даридагӣ ва чашкаҳош бошад, варид надорад. хадавои тупа, чур, балон, пачка, краскаша нав кагем. хулоса мошинча гуфтаи срош небад фурӯшияй, бо савдо карда мешавад. ва мошин қарор дар шаҳри Душанбе, нарха 24,000 сомон гуфтеса ки бор мизагирем 141,176 рубл мешавад, бо савдо карда мешавад. рақамҳо барои маълумот дар рӯи экрани мо у шумо ҳаст. дӯстони азиз, ҳатман аз номи канали мо гап занен, иншоалло ки арзон карда метиҳам мошиншона. мошини сеии мо мерседес бенс дар кузуфи 124 ки соли барошаш 1993 ай, объеи моториш ДВД, сузишвориш бензин газ,
خبر داشتم مکانیکای سوی ماشین دامجه گفته است ماشینم یگان درد نداره فقط ماشینی های میکنی. یک سال حجت داره چور بالام دیسکا پچکای لیوک داره زدگی پوسدگی عموماً ندرفتای تو حتی وارد نداره چور چشکاش پچکای سروش نیبت فروشی هایی. و ماشین قرار در شهر دوشنبه نرخش 57000 سومان گفته است که برد می زگریم 335294 روبل می شود با سودو کرده می شود. رقم ها برای معلومات در روی کنی ما و شما هست و سانی عزیز حتما از نام کانالی ما گب زنین انشالله که ارزان کرده می تیم ماشین شوند. ماشین چوری ما اوپل استرا اف در کوزف خجیبکه که سال بعد 6997 ابیه موتورش 1.6 سوزیشوریش بنزین گاز. خبر داشت مکانیکای سوی ماشین دمجه گفته است موتور 1.6 اینژکتور یگان عیب نداره. خلاصه ماشین چه ردنو اثبت خچای ایوگان یک دست گشتگی های. ماشین گفته است عموماً زدگی، پوسدگی، کندگی، دریدگی نداره با سودو کرده می شود. و ماشین قرار دادنه یوان نقش 35000 سومان گفته است که برد می زگریم 205882 روبل می شود با سودو کرده می شود. رقم ها برای معلومات در روی کنی ما و شما هست و سانی عزیز حتما از نام کانالی ما گب زنین انشالله که ارزان کرده میتیم ماشین شونم. ماشین پنجی ما خوندهی اوانت یکی سال بعد 16007 ابیه موتورش 1.6 سوزیشوریش بنزین گاز. قبل داشت افتماتای سوی ماشین دمجه گفته است ماشینم یک سال حجت داره. پولنی کمپلیتاسیا فولای ماشین از وگان یک دست گشتگی چور بالون قلی چور دیسکا پچکایی موتور ترک پسات فویز مولتی رول خلاصه ماشین چه میبینی سالون سالونش کاج نیپونی. و ماشین قرار راشه دوشنبه نقش 81000 سومان گفته سکی بار میزگریم 476470 روبل میشود با سودو کرده میشود. رقم ها برای معلومات در روی کنی ما و شما هست و سانی عزیز از نام کانالی ما گب زنین انشالله که با هم ارزان کرده میتین ماشین شونم. ماشین ششی ما اوپل استرا اف در کوزف سیدنکی سال بر 6997 ابیه موتورش 1.6 سوزیشوریش بنزین. خبر داشت مکانیکای سوی ماشین دمجه گفته است ماشینم زدگی پوستگی کندگی دردگی نداره چور چشکاش پچکای سروش نیبت فروشی های ماشین چه یگان عیب نداره موتور کارو کسد فویز خدوی توپ ماشین چه از وگان یک دست گشتگی میگه ماشین چه فقط نگیری های میکنی. و ماشین قرار داره خراسان نقش 35000 سومان گفته سکی برد می زگریم 205882 روبل می شود با سودو کرده می شود. رقم ها برای معلومات در روی کنی ما و شما هست و سانی عزیز حتما از نام کانالی ما گب زنین انشالله که ارزان کرده می شود. دوستانی من کسانی که در کامنتر گپای بد می نیسونن از همه شما احترامونه خویش کن می شود که همین کارتا نکنین. یگان تا شما به عشبکه نیستین همه شما عشبکه دارین با هم خودتر یک اصلا نخندین. در کجای که خطا میکنم بنویسون که برادر عزیز همیش خطای انشالله که من همه قدرگی خدمه اصلاح میکنم. خداوند همه شما نگه با ماشه اه محتاج نمردان نشوین. ماشین هفته ما اوپل استراجی در کوزف خجبکه که بسیار شما استراجی خجبک پرستبدین سال بعد 6998 ابیه موتورش 1.6 سوزیشوریش بنزین. خبر داشت مکانیکای سوی ماشین دمجه گفته است سروش نیبت فروشی چور بالون پچکا چور تا الکترو پکت موتور کارو پسات فویزای موتورش 1.6 پرستوی ای. ماشین گفته است حجت نداره چور بالون پچکا گفتیم موتور کاروبکا 100 فویزه ایم فقط ماشین چه ماشینی های میکنی ماشین مولتی رول چورتا الکترو پکت های.
در کسانی که همکلی موشن در گره مرحمت قطعی اکه هم صحبت شوه، انشالله که یکچه ارزان کرده میتیه موشن چه فقط میگیری یک تا نمر میکنی میگردی و موشن قرار در شهر دوشنبه نقش 34,000 سومان گفته است که برون زگریم 200,000 روبل میشود با سفدو کرده میشود. رقم ها برای معلومات در روی اکنی ما و شما هست و سانی عزیز حتما از نام اکندنی ما گبزنین، انشالله که ارزان کرده میتیا ماشین شونه. ماشینی هشتی ما اوپل استرا اف در کوزف خجبکه که سال بر 6,996 های اویه مطورش یک و شش های سوزیشورش بنزین گاز. پبرده مکانیکای صاحب ماشین دمجه گفته است ماشینم 6 ماه تنیروفکا و حجت داره. سروش نبت فروشی های ماشین چه کجنی سالون مطور کارو پا ساعت فویز مگنیتافون آوکس خلاصا ماشین چه خدوی توپای چور تا بالون قلی چور تا دیسکا پاچکا ردنوی سویت خدش زدگی پوستگی عموما نداره. ماشین چه یک دست ایوگون گشتگی های کسانی که خریداری عنیق گفته مرحمت زنگ بزنه با مسئولیت هم میکنیم. و ماشین قرار در شهر دوشنبه نقش 36,000 سومان گفته است که برو بزگریم 211,764 روبل میشود با سفدو کرده میشود. رقم ها برای معلومات در روی اکنی ما و شما هست و سانی عزیز حتما از نام اکنی ما گبزنین، انشالله که ارزان کرده میتیم ماشین شونه.